ڈاکٹر، تو منی بلو شہید کو، ترا انشاءاللہ شہید کشا، واپینا، واپینا، واپینا۔ چونیں وشیں شپیا، من سالونک تاں، درو چاپ جنگا تاں، من سالونک تاں، مردم ناچا تاں من دیما، من ترا زر دادگا تاں، من دست پاد انی تاں، چتو وشا واللہ شمانی واب مات بند کو وا۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر مروان مندی۔ مرچی من اتکاں یک سنگتی گوما گند و نند کناں۔ آ سنگت بلوچی فلمانی یک ایکٹرے گوشگ بیت، کامیڈی ایکٹرے، مزاقی ایکٹرے، بلوچی زبان ءِ جوانیں ایکٹرے گوشگ بیت۔ ماشاءاللہ، مرچی من گوما ملتا، آئی ہم گند و نند کناں اور آئی ءَ لہتے من جست کناں اور شمارا ہم آئی ءَ گوں ملاریناں اور انشاءاللہ مارا بچارت، مارا دلبڈی بدیت۔ بیا رویں سنگت نیمگا۔ درستاں پیش مئے چاروکاں وتی پجار ءَ بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من نام نیاز مری ایں، ما مند گوبرد ءَ چہ تعلق داراں۔ نیاز جان، تو مارا گوشت کنے ترا اے ایکٹنگ ءِ چون شوق بیتا، تو چطور اے فیلڈ ءَ اتکگے؟ جی مروان جان، منا ایکٹنگ ءِ چون یا شوق بیتا، بلے مئے تقریباً سنہ 99 ءَ ما شتگتاں بحرین ءَ وزٹی ءَ۔ گڑا استاد شریف بیوسا ہمودا یک فلمے قصہ ای بنائینتگا، شگان۔ استاد شریف بیوسا اولی فلم ہے۔ گڑا شگان ہم پش کپتگتاں۔ پدا دومی فلم وتی بنائینتگتی استاد شریف بیوسا، شپانک۔ شپانک جوڑ کنگا چہ پیسر گڑا ما ہمودا موجود تاں بحرین ءَ۔ گڑا شریف بیوسا ہمے قصہ بنائینتگا تو منا اودا کستیں دعوت داتگا۔ او ہمے چا بنائینتگتے کہ پچا استاد شریف بیوسا منا چہ درکسانی ءَ زانتا۔ ما وتی سنگتانی گوما اسکول ءَ یا کہ لیب ءَ یا کہ دگہ جاگے یا کہ پکنکی ءَ یا کہ دیوانی ءَ ما گیشتر کامیڈی کتا، مزاق کتا۔ منا استاد شریف بیوسا کسے ہمودا وتی فلم ءَ سلیکٹ کو کہ تو اے سین ءَ بزیر، ہم ہمودا چہ ما الحمدللہ یکے فلم ءَ چہ من در اتکاں شریں وڑی ءَ۔ جی ہو۔ تو چہ شروعاتی ءَ کامیڈی مزاقیہ ایکٹنگ ءِ شوقین بیتگے؟ اگاں نہ ترا ڈائریکٹر ءَ پرماتا کہ اے لازم اے شاٹ ءَ تو کامیڈی بکن، تو کت کنے؟ تئی وتی لوٹ چی بیتگاں کہ ترا وتی واہگے بیتگ کہ کامیڈی ایکٹنگ ءِ؟ جی مروان جان، منا شوق بیتا من اے کار ءَ بکناں۔ بلے الحمدللہ منا استاد شریف بیوسا سلیکٹ کتا۔ او اے کار توکا منی شریں نامے ہم بیتا، منا کمنٹس ہم شر رستا۔ او مردم منا ہمے کامیڈی ناما چی الحمدللہ پجارگا۔ تو کجام کجام ڈائریکٹر گوما کار کتا؟ ترا کجام ڈائریکٹر گوما کار کنگ وش بیتا؟ جی مروان جان، ما سئے ڈائریکٹر گوما کار کتا۔ استاد شریف بیوس ءِ، طاہر ولید ءِ، و استاد انور غلام ءِ۔ و من گیشتر استاد شریف بیوس ءِ گوما کار کنگ وشتر بیتا۔ ترا وتی کجام فلم گیشتر دوست بیتا و کجام ڈائیلاگ؟ جی مروان جان، منا وتی چونے سجیں فلم دوست باں، بلے گیشتر منا سون فلم ءَ و میراث فلم ءَ گیشتر متاثر کتا و پبلسٹی منی گیشتر بیتا اودا چہ۔ شپانک فلم ءِ ڈائیلاگ کہ غفور غمگین من دیما ایں کہ گوشگیں کہ سمی مارا وارتا، پدا منی ڈائیلاگ جواب ایں کہ سمی مایا جوانتا، سمی زہر داتگیں کشتگیں، سمی ءَ زہر داتگیں، سمی ءَ زہر داتگیں کشتگیں۔ تو اے فیلڈ ءَ کجام سنہ ءَ اتکگے؟ تئی اول فلم کجام بیتا؟ تو تقریباً چچو فلم ءَ ازمکاری کتا؟ جی مروان جان، من تقریباً 2001 ءَ یا 2 ءَ منی اولی فلم بیتا بحرین ءَ استاد شریف بیوس ءِ گوما۔ آ فلم شپانک ایں۔ او من تقریباً 25 یا 26 فلم ءِ توکا کار کتا۔ او ہمے بیتگاں۔ تئی بنداتیں ازمکاری ءِ شوق کجام سنہ ءَ بیتا؟ بنداتیں ازمکاری شوق میں تقریباً 2002 ءَ چہ کمو پیسر بیتا، استاد شریف بیوس ءِ فلم، دومی فلم بیتا برات۔ برات ءَ من کمو کار کتا، شارٹ چیزے، بلے ما اودا زانگ نہ بیتگاں۔ گڑا 2000 تقریباً 2000 یا 99 ایں، بحرین ءَ اودا آ فلم ءِ ایکٹر بیتا، کسے فضل حیات، برات فلم ءِ، استاد شریف بیوس ءِ۔ اودا چہ بعد گڑا منی، یعنی منی پورائیں فلم، یعنی من کار کتا، آ بیتا شپانک کہ ما آئیا اولی فلم بیتا منی اسٹارٹ کتا۔ جی ہو۔ او ہم شریں وڑی پبلک ءَ دوست بیتا گو۔ انی ماشاءاللہ بلوچی ایکٹر و ڈائریکٹر سک باز بیگا انت، اللہ گیشترے بکنت، بلے انچو کہ اشانی فلم کاینت، اشانی توکا انچیں غلطی مان و انچیں لبز اسٹوریانی توکا کارنت، مئے دود ربیدگا چہ ڈن انت، کمی ہچ محسوس نہ کناں۔ تو اشانی بارہ چی گوشے؟ جی مروان جان، مئے الحمدللہ بلوچستان توکا ڈائریکٹر سک باز ہیں۔ جی۔ کہ چہ گوادر یا کہ پنجگور، چاہے مند، چاہے کجام علاقہ بہ بی بلوچستان توکا۔ بالکل۔ بلے ہمودا کہ استیں، ہما علاقہ توکا مئے استاد ہستاں، بالکل۔ زانتکاریں سرپدیں مردم ہستاں، و شریں رائٹر ہستاں، بالکل۔ و شریں نویس ہستاں مئے، بالکل۔ شریں کلانیں شاعر ہستاں، بالکل۔ شریں زانتکار ہستاں۔ بالکل۔ بایدیں مئے سنگتے کہ استیں، ہرچی کہ استیں قصہ ای چیزی لکھی، بالکل۔ ہما سنگتا کہ استیں مشورہ بگیپت تو وتی، بالکل، قصہ بندات بکن۔ انچو کہ من اشکتا تو سون فلم توکا چہ اشترا کپتگے، درد بیتگے، چہ کہ یہ ریئل ایکٹنگ تو کتا پہ فلم واسطہ تو قربانی داتا۔ جی۔ یہ شوٹنگ تو کتا، یہ شوٹنگ بازیں مردمے سک باز مشہور بیتے، یہ شوٹنگ کہ نیاز اشترا چہ کپتا درد بیتا، یہ حسابا شہ ریئل ایکٹنگ کتا پہ فلم واسطہ قربانی داتگے بھی۔ شی جہدا ستا کرزی۔ تو اے ٹائما کہ تو اشترا کپتگے تے تو اے ریئل ایکٹنگ تو دلا چی آورتگ، من ایکٹنگ چطور بکناں کہ تو اشترا کپتے، اے کمو مارا وتی چاروکاں سرپدی بدے۔ جی، ما اشترا چونا کپتاں۔ اشترا من سوار تاں، تو ہما استاد شریف سنگت بقایا وقت پشتا اوشتاتگ تاں۔ جی۔ اشتر روگا، اشتر من دور دا۔ اچھا۔ دور دا، بلے اشتر ہمینچکا منی سرا بوجوکی، او سنگتاں اشتر گل ہے۔ او گڑا من کمو نسرین درد بی۔ گڑا تقریباً 20 روچا، 2 ہفتگا اندازہ من ریسٹ کو۔ گڑا پدا ہمیں سین من کو۔ او الحمدللہ انچو نقصان نہ بی، بلے یہ واقعہ بیتا منی سرا جی۔ وہدے تئی فلم اتکگنت و مارکیٹ ءَ ریلیز بیتگنت، ترا وتی فیناں و چاروکاں چی چی کمنٹس داتا؟ الحمدللہ مارا کمنٹس، شریں کمنٹس داتگے، مئے تعریف کتا کہ آئندہ شتریں فلم بکشے، مارا ودار ایں شم فلمانی، شم فلم سک وش ایں، مئے فلمانی باز تعریف کتا، ما ہمے چیزا کسے وش بیتگیں۔ آ انچو باز راضی بیتگیں۔ جی ہو، باز راضی بیتگیں۔ نیاز جان، انچو مئے جست باز انت، پہ وتی گلیں چاروکاں یک وشکندیں ڈائیلاگے بگوش۔ او، شمانی واب مات بند کو، وا، من سالونک تاں، من دست انی تاں، پاد انی تاں، درستاں نوکیں گد پرا، ترا نوکیں گد پرا، منا نوکیں گد پرا، درستاں نوکیں گد پرا، واللہ شمانی واب مات بند کو، وا۔ انی بلوچی تاموراں زر مان نیست۔ تئی خیالا بلوچی ڈائریکٹر چونیں کردے جہد بکننت تاکہ وتی فلمانی ہرچاں درچاں بکننت؟ بچا مروان جان، انی اولی گپ اش کہ انٹرنیٹ دور ایں و پروڈکشن ہم نیستی حساب آیاں، پروڈکشن والا ہم ما میاری کت نہ کنیں، پرچا کہ انی انٹرنیٹ دور ایں۔ انی فلم ءَ کسی یکی من زیراں تو من آئی سرا راہ دے، تو آئی سرا راہ داں، آئی سرا راہ داں، آئی سرا راہ داں۔ ہمے واسطہ مئے فلمانی نہ چلگا سبب ہمیش ایں۔ و بایدیں ہمے وڑ بہ بی کہ ہنی مئے سینما ءِ سسٹم کہ استے چلگا ایں، ہرچ علاقہ ءِ سنگت استاں، وتی ہمے سینما ءِ سسٹم ءَ کہ استیں بحالی ءَ چہ بحال بکناں کہ مارا ہمکوپگ بہ بنت گوں کہ ما وتی کارا جنزان بہ بیں۔ نیاز جان، انچو کہ یک فیلڈی مردم یک وتی فیلڈا کمو دیر بی، آئی ءَ وش نہ بی۔ انچو کہ تو انچو سال انت فلم نہ کتا، او تئی دلا نہ لوٹتا ایکٹنگ اے سالانی توکا، او تو چون، تو چی دلا آورتا، چی جیڑتا؟ جی مروان جان، ما دزگٹی ہر مئے زندگی توکا باز آں۔ بالکل۔ و ہر یک سنگتی دزگٹ ایں۔ بالکل۔ و وقت و حالات و اے چیز ہم اتکگاں۔ بالکل۔ شما کلیں بلوچ ہم سرپد ایں۔ بالکل۔ و مئے سنگتانی گسر بیگ ہم استاں۔ بالکل۔ سدگ ہم استاں۔ ما ملکا بیتگاں، مئے سنگتی بارنا بیتا۔ بالکل۔ ما بارنا بیتگاں، سنگتی دبئی ءَ بیتا۔ بالکل۔ ہمے وجہ چہ کہ ما وتی دلا ہے لوٹتا باز، بالکل۔ ما بکنیں۔ بلے دست نہ رستا۔ بالکل۔ او مئے سجیں سنگت کہ استیں، سینئریں سنگت، استاد شریف بیتا، یا گپور، یا کہ رفیع، یا کہ عابد، یا کہ ولید، یا کہ اصغر، مئے درو کسیں ڈنا بیتگاں، ما ہمدا بیتگاں۔ بالکل۔ ما شتگاں دبئی، آ شتگاں ملکا، ہمے سببا کہ ما بالکل، جیسے کہ ہر یک وتی دزگٹی است نا، یک تو وتی ملکا یا دومی ملکا یا۔ جی ہاں۔ اور یک جگہ ما گروپی شکل نہ بیتا، یک جگہ نہ بیتا، گڑا یک گروپی کہ یک جگہ نہ بی، یک ایکٹری دستا ہم ہچ نہ بی، یک ازمکاری دستا ہچ نہ بی، اور ڈائریکٹر گوما ہم ہچ نہ بی، بغیر ازمکار۔ جی ہاں، ما چیز ہے کہ ہما انسان ہما دزگٹی ہستاں۔ بالکل، زبردست۔ نیازی انچو کہ من وتی علاقہ چہ در اتکاں، دومی علاقہ سفر کت، شتا سنگتانی گوما گند و نند کت، سنگتاں منا ہمے سوال کت کہ نیاز مری تئی علاقہ مردمے، تئی علاقہ مردمے و بلوچی ءِ یک جوانیں ایکٹرے و باز زبردستیں ایکٹرے، اور بلے آئی ءِ لقب مری ایر کتگ۔ اے مری چی واسطہ ایر کتگ؟ اگاں جندی مریاں گوں تعلق داری یا کہ چتو اشی ءِ لقب ایر کتگ؟ من بھی گوک بھی من اے چیزا معلوم نیاں کہ آئی وتی لقب چیا مری کتا، و بلے مرد جند بلوچے، مری نہ کہ مئے علاقہ توکا مری نیست ایں، و مرد جند بلوچے، بلے مری لقب انتی، بلے من اے چیزا گوشت نہ کناں کہ آئی ءَ چتو اے مری لبز لقب وتی کتا۔ بلے مرچی منا و وتی گلیں چاروکاں سرپدی بدئے، مری لقب ترا چون اتکا و پر بیتا، تو چون پسند کتا اے لقب؟ اچھا، منی مری لقب کہ استیں تخلص، منی سنگت، دوستیگیں سنگتے طاہر ولید، منی ہم ڈائریکٹر ایں، منی برات۔ جی۔ و ہمائی ءَ چی دوستی وجہ چی منی لقب کہ استیں مری اے کتا، و مری کہ استیں منا ہنچو لچتا پہ، و ہر یکے من جست کنت تو تخلص چیا مری کتا، و مری ءَ چہ باز مردم راضیگاں و باز کنداں چہ باز خوشاں چہ من ہمیشہ نیاز ءَ چہ مری نام ءَ چہ گیشتر مشہوراں کہ منا کسے باز وشی بی کہ سنگت منا گیشتر مری نام ءَ چہ توار جناں۔ ترا بلوچی فلم ءِ ازمکار کجام دوستر بی؟ ازمکار منا درو دوست باں، درو سر چماں، چماں چہ سینئر تراں۔ بالکل۔ بلے منا دوست باں غفور غمگین، جی۔ عمر کیا، جی۔ و وہاب ساحر منی فیورٹ آں۔ نیاز جان، انچو کہ من سرپداں تئی کامیڈی سین نوکیں پہ زوت چاروکاں کاینت، سر بنت، بلے تو وتی چاروکاں وت تسلا بدے کہ اے کامیڈی سینانی بارہ۔ انشاءاللہ مروان جان، مئے چیزے کامیڈی مکس بنائینتا۔ جی۔ و انشاءاللہ ہمے چینل ہم کایاں، اے ماہ بھی یا کہ دیم ماہ بھی انشاءاللہ ریلیز بنت۔ و مئے چاروک استیں ودارا بہ بنت، ما ہانی منتا گراں۔ گڈی سرا وتی گلیں چاروکاں چی پیغام دئیگ لوٹے و چی گوشگ لوٹے؟ انشاءاللہ مئے ودارا بہ بیت، مئے نوکیں شارٹ چیزے پیداگیں شمئے دیما، انشاءاللہ شمارا دوست بیت و پیسریگیں وڑا مارا دوست بدارے، پیسریگیں وڑا مارا دلبڈی بدیت و شمئے لک منتوار و شمئے لک مہربانی، شما مارا چارے تو مارا دوست دارے، شمئے منتوار، باز باز مہربانی۔ گلیں چاروکاں، اشت مرچی ما گند و نند کت نیاز مری گوما، باز مارا وشی بیت، باز ما انجوائے کت و شما ہم نیاز مری ءِ گپ ہبر اشکتنت۔ باید انت وتی ازمکاراں پراموش مہ بیت، چاہے نوکیں ازمکارے بیت، چاہے کوانیں ازمکارے بیت، آئی ءَ الم یاد بکنیت اور آئی ءِ جست پرسا الم بکنیت۔ مرچی ہمشیں تو مئے گوما اتک گند و نند کت، منا باز وشی بیت، منی قابل احترام انت، من آئی ءَ استاد قرار دیاں۔ و مرچی من آئی ءَ جست پرس کتنت، منی جستانی جواب شریں وڑے ءَ داتنت، آئی ءَ باز منتواراں۔ و شمارا مئے انٹرویو چون لگت و چی شما دیست، چی شما مارت، و مارا الم فیڈ بیک بکنے، کمنٹس چیئر مارا گپ، ہرچی شمئے دل انت مارا الم گوشے۔ اور اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل سبسکرائب الم بکنے، تاکہ ما نوکیں ویڈیو، نوکیں انٹرویو، نوکیں مردماں گوں ملاقات بکنیں، شما ہم بگندیت۔